ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 3-ئاينىڭ 13-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ قىلساق، بىر ئېغىزدا، ئۇقۇم شەكلىدە، ياكى سىز ئىبارە شەكلىدە سىز تەسەۋۋۇر قىلىۋالىسىز. ۋەزىيەت مۇنداق. ئامېرىكا جۇڭگو ئىككىگە ئىككى قوشۇلغان سۆھبەت ئۆتكۈزدى. ئۇنىڭدىن بۇرۇن تۆت دۆلەت ئىتتىپاقى سۆھبەت ئۆتكۈزىدۇ. ئۇنىڭدىن بۇرۇن تۆت دۆلەت ئىتتىپاقى ھەربىي، ئىقتىسادىي جەھەتتە قىستاپ كېلىپ، پىرېزىدېنت جو بايدېن جۇڭگوغا ئەڭ ئاخىرقى ئۇلتىماتوم تاپشۇردى. ماۋزۇلۇق خەۋەر ياكى فىلىم، تور فىلىم، 3-ئاينىڭ 13-كۈنى، ھەل قىلغۇچ دەقىقىلەر. يوتۇب. ئەمدى سىلەرگە رەسمىي لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداش. لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق. ئامېرىكا، ياپونىيە، ھىندىستان. ئامېرىكا، ياپونىيە، ھىندىستان، ئاۋسترالىيە يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتىنىڭ نەتىجىسى زور بولدى. پىرېزىدېنت جو بايدېن ناھايىتى چىرايلىق، جۇڭگونى چەكلەيدىغان قوش مۇش، تۈگۈلگەن مۇش كۆتۈرۈپ چىقتىمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا، ياپونىيە، ئاۋسترالىيە ۋە ھىندىستان قاتارلىق تۆت دۆلەت رەھبەرلىرى ھەپتىنىڭ بەشىنچى كۈنى، 3-ئاينىڭ 12-كۈنى تۆت تەرەپ بىخەتەرلىك پونكىتى سۆھبىتى ئۆتكۈزدى. يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ۋاكسىنا ئىشلەپچىقىرىش، تەمىنلەش، سېرك توپى بىلەن تەمىنلەش ھەمدە ھالقىلىق يېڭى پەن-تېخنىكا ساھەسىدە بىردەكلىك ھاسىل قىلدى. گەرچە ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتىنىڭ قىزىق نۇقتىسى جۇڭگو ئەمەس دېگەن بولسىمۇ، لېكىن تەھلىلچىلەر مۇنداق دېيىشتى: بۇ يىغىن پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئىتتىپاقداشلار ۋە شېرىكلەر بىلەن ھەمكارلىشىپ، جۇڭگوغا ئاتقان قوش مۇش، بەلكى قوش مۇشلار ئىچىدىكى ئەڭ مۇھىم بىر مۇش، تۈگۈلگەن مۇش دېيىشتى. بۇ تەھلىلچىلەر يەنە مۇنداق دېيىشتى: تۆت تەرەپ سۆھبەت پونكىتى ھازىر يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى دەرىجىسىگە كۆتۈرۈلدى. بۇنىڭ سەۋەبىنى جۇڭگونىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا بارغانسېرى دېۋەيلەپ كېلىشىدىن ئىبارەت ھەرىكەتلىرى كەلتۈرۈپ چىقاردى. ئامېرىكا ئىستراتېگىيە ۋە خەلقئارا تەتقىقات مەركىزى يۇقىرى دەرىجىلىك رەھبىرى مىچېل گرىن جۈمە كۈنى مۇنداق كۆرسەتتى: تۆت دۆلەت ناھايىتى چىرايلىق بىرلەشتى. ئامېرىكىنىڭ بىئولوگىيە تېخنىكىسى ۋە ۋاكسىنا ئىشلەش پاتېنت ھوقۇقى بار ھەمدە تېخنىكىسى بار. ھىندىستاننىڭ كەڭ كۆلەملىك دورا-دەرمەك ئىشلەپچىقىرىش تېخنىكىسى، زاۋۇتلار لىنىيەسى بار. ياپونىيەنىڭ ناھايىتى زور بايلىقى، كاپىتالى بار. ئاۋسترالىيە ۋاكسىنا يۆتكەپ بېرىش ۋە مەبلەغ بىلەن تەمىنلەش ئىقتىدارىغا ئىگە. گرېن مۇنداق كۆرسەتتى: بۇ شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى كۆرۈشنى خالايدىغان چوڭ دۆلەتلەر ھەمكارلىقىدۇر. مۇشۇ يىلنىڭ ئاخىرىغىچە تۆت دۆلەت رەھبەرلىرى يەنە بىر قېتىم كۆرۈشىدۇ. يۈزمۇ يۈز ئولتۇرۇپ سۆھبەتلىشىدۇ. يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى جۇڭگوغا تاقابىل تۇرىدىغان قۇدرەتلىك قوش مۇشتۇر. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جەك سالىۋان يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئاخىرلاشقاندىن كېيىن مۇنداق كۆرسەتتى: تۆت دۆلەت رەھبەرلىرى جۇڭگودىن يېتىپ كەلگەن خىرىسلارنى مۇھاكىمە قىلدى. لېكىن جۇڭگو بۇ يىغىننىڭ قىزىق نۇقتىسى ئەمەس. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جەك سالىۋىن مۇنداق كۆرسەتتى: تۆت دۆلەت باشلىقلىرى ھەقىقەتەن جۇڭگو پەيدا قىلغان خىرىسلارنى مۇھاكىمە قىلدى. ئۇلار ئېنىق قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو توغرىسىدا خام خىيالدا بولماسلىقىمىز كېرەك. لېكىن جۇڭگو بۇ قېتىمقى يىغىن دىققەت قىلىدىغان مۇھىم نۇقتا ئەمەس. تۆت تەرەپتە تېخىمۇ جىددىي مەسىلىلەر، كىلىمات ئۆزگىرىشى، يۇقۇملۇق ۋىرۇس دېگەندەك، ئۇ مۇنداق بېشارەت بەردى. تۆت دۆلەت باشلىقلىرى يىغىنى جۇڭگونىڭ ئاۋسترالىيەنى مەجبۇرلاۋاتقانلىقىنى، سېنكاكۇ تاقوم ئاراللىرى يېنىدا پاراكەندىچىلىك تۇغدۇرۇۋاتقانلىقىنى، جۇڭگونىڭ جۇڭگو ھىندىستان چېگراسىدىكى ھەرىكەتلىرىنى مۇھاكىمە قىلدى. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جەك سالىۋىن يەنە مۇنداق كۆرسەتتى: يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئامېرىكا بىلەن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بىۋاسىتە ئالاقە قىلىشى ئۈچۈن كۆرسەتكەن تىرىشچانلىقتۇر. بۇ گەپنى تازا چۈشەنمىدىم، چۈشەنگەندىن مەنىسى چوڭقۇرراق گەپمۇ ياكى مەنىسى ئۈزەرەك گەپمۇ بىلەلمىدىم، ۋەتەنداش. تۆت دۆلەت يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئامېرىكا بىلەن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بىۋاسىتە ئالاقىلىشىش ئۈچۈن كۆرسەتكەن تىرىشچانلىقىدۇر. بۇنى ئىككىنچى بىر نۇقتىدا ئىشلەتسەك، سۆھبەتكە ئولتۇرىسىز، سۆھبەتكە كېلىسىز، ماۋزۇ بىز بېكىتكەندەك بولىدۇ، مۇھاكىمە تېمىسى بىز بېكىتكەندەك بولىدۇ، سۆھبەتكە كېلىسىز. شۇڭا بىز تۆت دۆلەت يىغىنى ئارقىلىق سىزگە بېشارەت خاراكتېرلىك، سىمۋول خاراكتېرلىك بېسىم ئىشلەتتۇق. ئەگەر بۇنداق چۈشەندۈرسەك، مەنىسى توغرا بولىدۇ. مەسىلەن، جۇڭگو بىلەن ئالاقىلىشىش ئۈچۈن كۆرسەتكەن تىرىشچانلىق. بۇ چىرايلىق بىر سۈپەتتە ئېيتىلغان گەپ بولىدۇ، ۋەتەنداش. ئامېرىكا ئادەتتە داۋاملىق جۇڭگو، خوڭكوڭ، ئۇيغۇرىستان، تەيۋەن ھەمدە جۇڭگو بىلەن ئاۋسترالىيەنىڭ مۇناسىۋىتىگە دىققەت قىلىپ كېلىۋاتىدۇ. جۇڭگونىڭ ياپونىيە ۋە ھىندىستانغا قاراتقان ھەرىكەتلىرىگە دىققەت قىلىپ كېلىۋاتىدۇ. باشتا نېمە دېدى؟ جۇڭگونىڭ خىرىسلىرىنى تەھلىل قىلدۇق، لېكىن جۇڭگو توغرىسىدا سۆزلەشمىدۇق دېدى. ئەمدى بۇ يەردە نېمە دېدى؟ كىشىلىك ھوقۇق، ھىندىستان، ئاۋسترالىيە، جۇڭگو مۇناسىۋەتلىرىگە دىققەت قىلىپ كەلدۇق. مەسىلىنىڭ مېغىزى بىز ئومۇمىي ياكى ئىستراتېگىيەلىك نۇقتىدا جۇڭگونى بۇ قېتىمقى سۆھبەتنىڭ نىشانى قىلمىدۇق. لېكىن تاكتىكا جەھەتتە بۇ قېتىم بىز جۇڭگو توغرىسىدا سۆزلەشتۇق. يەنى كىشىلىك ھوقۇق، چېگرا توقۇنۇشى مەسىلىسى ۋە ئاۋسترالىيە جۇڭگو مۇناسىۋەتلىرى مەسىلىسى. دېمەك، بۇ قېتىمقى تۆت دۆلەت يىغىنىدىمۇ ئۇيغۇرىستان مەسىلىسى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلدى دېگەن گەپ، ھۆرمەتلىك ۋەتەنداش.